السلام علیکم، درود و سلام نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات مبارک پر۔ سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں بالکل ٹھیک ٹھاک ہاں، امید کرینداں تساں وی بالکل ٹھیک ٹھاک ہوسو۔ سنگت، اڄ دی ویڈیو ٻہوں مزیدار تھیوݨ والی ہے۔ ویڈیو کوں لائک شیئر لازمی کرو، اپݨے دوستیں کنے شیئر وی کرو۔ اگر چینل تے نویں ہیوے پئے، ساݙے یوٹیوب چینل کوں تساں سبسکرائب نہیں کیتا تاں ساݙے یوٹیوب چینل کوں وسیب دا ماݨ طارق شاہ ضرور سبسکرائب کر گھنو۔ ول کریندے ہیں ویڈیو شروع۔ شروع ویڈیو ایں کریندے ہیں کہ اڄ اساں تہاکوں ہک دفعہ ولا باغ دے وچ گھن کے ڄلدے ہیں، اتھوں دا ماحول ݙکھیندے ہیں۔ لیبر کافی چینج تھی ڳئی ہے، اتھوں دے بندے اُݙے چلے ڳئے، اتھوں دے ول اتھاں آ ڳئے۔ تاں ہیں وجہ سے اساں بار بار، کیونکہ اساں سرگودھے اچ ہیں، کنوں والے باغ دے اُتے، تاں صاف ظاہر ہے ویڈیو ہی کنوں دیاں ہوسن۔ تے اساں جیڑھا نا ہݨ رخ کریندے پئے کٹاویں دی طرف۔ کٹاوے یعنی کہ جیڑھے کٹار ہوندن، یعنی کہ مالٹا، او کیویں کٹیندن۔ اڄ اساں جیڑھا نا تہاکوں اتھائیں گھن تے ولا ڄلدے پئے ہیں، کیونکہ میں پہلی ویڈیو دے وچ میں اپݨا چہرہ یعنی کہ میں نہیں ݙکھایا۔ پہلے ہیں ڳالھوں تہاکوں تعارف کرویندا پیاں اپݨا۔ فیس بک پیج تے کہیں رپورٹیاں مارے، فیس بک پیج دے اُتے ویڈیو اپلوڈ نہیں تھیندی پئی، یعنی کہ ہک ہفتے توں اپلوڈ نہیں تھیندی پئی۔ تاں آؤ ہݨ اساں تہاکوں گھن کے ڄلدے پئے ہیں کٹاویں دی طرف۔ جیویں جو تساں ہݨ ݙیہدے پئے ہوسو، میں دودھ بادشاہ کنے پہنچ ڳیاں، میں باغ دے وچ آ پیاں، ہنیں دا تہاکوں انٹرویو یعنی کہ معلومات اڄ دی ویڈیو دے وچ ساری معلومات کریسوں۔ السلام علیکم دودھ بادشاہ۔ وعلیکم السلام۔ دودھ بادشاہ، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ طبیعت صحت ٹھیک ہے؟ بالکل۔ ݙیو حال، سویرے توں گھن کے ہیں ٹائم تئیں چوکھا ٹاپا بھری کھڑو۔ تقریباً زور، 150 تھی ویسی۔ یعنی زور دے علاوہ آواز ٻہوں گھٹ آندی پئی ہے۔ 150 تھی ویسی، 150۔ 150 تھی ویسی؟ جی ہاں۔ سویرے کتنی بجے تہاکوں اٹھیندن؟ تقریباً 6:30 بجے۔ 6:30 بجے اٹھا ݙیندن؟ فریش دھاں دھوں تے باغ دے وچ کتنے بجے آ ویندے وے؟ 8 بجے وی آ ویندوں، 8:30 بجے وی آ ویندوں، 9 بجے وی، کݙیں 12 بجے وی پہنچ ویندوں۔ اچھا، یعنی کہ مول سے ٹائم ہکو کائنی، جیں ویلے بھی اٹھسو، ریڈی تھیسو، ہوں ویلے باغ دے وچ آ ویسو۔ ہاں۔ اچھا۔ ٻیا ہݨ ٹھیک ہیں، خوش ہیں؟ ٹھیک۔ کم کیویں ہے؟ کم تاں بہترین ہے۔ پر مالٹے کیویں ہن؟ مالٹے تاں مٹھے ہن۔ مالٹے کھاندے کھڑو؟ ہاں۔ اچھا، چلو۔ جیویں جو میں تہاکوں آکھے بھئی ویڈیو کوں لائک شیئر لازمی کریسو، اپݨے دوستیں کنے وی شیئر کریسو۔ اے مالٹیاں دی جیڑھی کٹائی ہے، او ایویں تھیندی ہے، یعنی کہ ٻوٹا ݙیہدے پئے ہو ٻہوں سارا وݙا ہے پیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں بھائی ثاقب، کیا حال ہے؟ ٹھیک۔ طبیعت صحت؟ ٹھیک۔ ݙیو حال، کیویں کھڑو؟ ٹھیک ہے۔ او اللہ دا شکر، دعا ہے تہاݙی۔ ہاں، زور دا کہنے والے، آواز ٻہوں گھٹ آندی پئی اصلوں۔ میں کہا بھئی سݨاؤ، ٹھیک ہو؟ ہاں، ہاں، ٻوٹے تے ہݨ وݙے آ ڳئے نا۔ جی ہاں۔ کہ ݙو پلاں چاتی ویندے وے؟ اُتے چڑھدے پئے طارق شاہ۔ ایسے ہی؟ میں سئیں اُتے چڑھدے پئے۔ اُتے چڑھدے پئے ہو، چڑھو ہاں، کیویں چڑھدے پئے ہیں؟ اے اُتے چوکھے بندے چڑھدے رہندے۔ ݙو۔ ݙو؟ جی ہاں۔ چھت صفا کریسن۔ جی۔ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام۔ گودا، کیا حال ہے؟ ٹھیک۔ ݙیکھو سئیں، معصوم ٻال ہن پئے چھوٹے چھوٹے، اے وی کماوݨ آئے ودن۔ ایویں نا سئیں، چوکھے سال دے ہن سرگودھے دے وچ تہاکوں آئے ہوئے؟ پہلا سال ہے۔ پہلا سال ہے؟ جی۔ کٹائی تہاکوں کہیں سکھائے؟ بندے سکھائے نے۔ سکھائے نے بندے؟ جی۔ جیں ویلے آئے وے تساں، تہاکوں چلاوݨ تے ݙاں کائنا آندی ہے پہلے؟ ہیں؟ ہݨ سکھ ڳئے ہو؟ جی ہاں۔ اچھا۔ ݙیہدے پئے ہو سئیں، شروع وچ نواں نواں آندے تاں او کٹائی نہیں ڄاݨدا۔ میں آپ وی کٹائی کریندا رہ ڳیا، میکوں وی ݙاں کائنا آندی۔ ولا اصل ہے بندہ جیڑھے کمیں دے وچ یکدم بندہ جڑ ونڄے تاں او ٹرین تھی ویندا رہندے۔ تاں خود کوں پتہ ہے پیا جیڑھے کمیں دے وچ بندہ پئے ونڄے تاں ریڈی تھی ویندے۔ ایویں یعنی کہ اساں ٻئے وی چھوہریں نال گفتگو کریسوں، ملاقات کریسوں، ویڈیو دے نال لازمی جڑے رہسو۔ السلام علیکم حسن بھائی، کیا حال ہے سئیں؟ ٹھیک۔ کݙے چئی ویندیں پوڑی کوں؟ اے پوڑی مریندا پیا ٻوٹے دا۔ پوڑی مریندا رہندیں توں کیا؟ ہاں۔ اچھا۔ وݙا ٻوٹا آ ڳیا۔ وݙا ہے؟ ہاں۔ مطلب پوڑی چھوٹی نہیں؟ ہاں۔ پوڑی چھوٹی نہیں؟ ہاں، پوڑی چھوٹی ہے۔ آدھی آدھ پوڑی چھوٹی ہے۔ پوڑی چھوٹی والا ٻئی گھن ہوتا۔ بس سوار چڑھے اڳلے مکے۔ اچھا۔ اے ݙیہدے پیو دوستو، کٹائی ایویں تھیندی ہے، یعنی کہ جتھاں مالٹا ٻہوں پرے کھڑا ہووے تاں اے تہاݙے سامݨے سیڑھی ہے پئی لوہے دی، ایندے اتے ہک بندہ چڑھسی، اے یعنی کہ جے اتھاں اتھاں مال کھڑا ہوسی، او اے بندہ کٹیسی۔ باقی ہک بندہ تہاݙے سامݨے اتھاں کھڑے، ہک ول اتھاں کھڑا ہوسی، سفری مریسی۔ اے سارے ٻوٹے کوں یعنی کہ ایویں لاپ تے ول تلے گھن ہوسن۔ باقی جیڑھے تلے تلے ہوسن، او ترے چار بندے جیڑھا ہے نا، تلے تلے گھیرا مار گھنسن۔ گھیرا جیڑھے لڳ ویسی۔ ہاں سئیں، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ طبیعت صحت؟ تیری پالٹی کتھاں ہے؟ سوتر، پالٹی میری پچھے نہیں کیا۔ کیوں کہتے؟ اے ٻوٹا مارݨا ہے۔ کیڑھا؟ اے چوݨواں چوݨواں مریندے پئے ٻوٹے۔ ہاں؟ ٻوٹے چوݨواں چوݨواں نہیں مریندے پئے۔ بس جیویں آہدے کھڑن یار۔ ایں نہ کرو نا سئیں، ٻوٹے ہکے پاسے مارو نا۔ اے وی کارگر ہے، ایں ڳالھ سوتر ݙیکھ۔ اتھے کہ کارگر بݨسی۔ ہاں۔ میدا مال کڈھو نا تاں۔ سوتر مارݨے دے ہن۔ اچھا۔ چیئرمین دی محبت ہے۔ سچ ہے؟ ہاں، چیئرمین دی جن طاہر خان دی۔ لو۔ او ہلینا نہیں، ݙسینا نہیں تے، ہاں۔ کیوں نہیں ݙسینا؟ ݙیکھ گھنے میں کٹے سوتر۔ کٹے نا، ساݙے ہوندے کٹیسی یار کوئی، ہاں۔ اے کیندی محبت ہے؟ اڄ رات ہی تسیں سماوݨا ہے۔ اے کیندی محبت ہے؟ ہاں سئیں۔ ہاں۔ اے ایندی محبت ہے۔ رکھے کوں طلاق ݙے آئیں۔ رکھے کوں طلاق ݙے ݙتی ہے۔ پچھ تے سہی۔ ہاں جی۔ طلاق نہیں تے ݙے آئے۔ ہاں بھائی، رکھے کوں طلاق ݙے آئیں عادل۔ رکھے کوں۔ ہݨ سئیں، رکھے کوں چھوڑ سڳدے یار، بدل۔ نہ، نہ، نکاح ہوݨ والے کائنی پیا تیرا۔ او تئیں جناں پھیری پینے ٻیٹھے ہاسے۔ نکاح ہا تاں اڳلی رات سمئی پیا نا۔ ݙیکھو کھرے دے ہے نا۔ کھرے دے مال کوں کٹائی کر گھنو۔ کھرے دے مال کوں کٹائی کر گھنو، باقی کارگر کوں چھکی آؤ۔ نہیں نا سئیں۔ نہیں سئیں، کارگر کیڑھی؟ ہاں؟ کیڑھی کارگر ہے؟ اے ݙیکھ، میری کارگر ہے۔ اچھا۔ شام پاس ٹاپا پورا کرنے۔ میں کارگر دا جوس بݨا تے ڳیا طاہر کیتے کھٹا ٹیٹ۔ بھلا۔ تو میں لوگوں کو پلاتے بولے گو بیٹی۔ جیڑھا چاہواں پینے نا بیٹی۔ ہاں۔ اساں بھل ڳیا تے پتہ تے تیکوں ساݙے علاوہ کی پلے نے۔ ہاں۔ توں تے والا ساݙی نہیں وی پتا سوتر۔ میں یار او، میں چا تے آیا اڳوں لانگری ٻیٹھا، ولا چھری دا رولا پیا ونڄا، چھری ہے کنا میرے کنے۔ کیا تھیندا پئے؟ ہاں؟ ٹاہݨی لڳی ہے اکھ۔ اکھ دے وچ؟ جی ہاں۔ سچ بھائی؟ اے نہیں لڳی ہے۔ پھوکا ݙتے ساݙے، ہݨ صحیح تھی ڳئی ہے۔ ݙیکھ گھنو سئیں، لیبر دے وچ ہک ٻئے دے نال محبتاں ونڈݨیاں پوندن۔ نہ ہووے نا، کم نہیں تھیندا نا، کسے روح ݙیندے لیبر جا کے۔ اچھا۔ ہاں، یار مکھے ونڄے نا۔ کم نہیں تھیندا کہیں کنوں۔ ہاں؟ کم روح نہیں ݙیندا۔ کم بالکل نہیں روح ݙیندا۔ کارگر میں سین کہندے ڈبہ نہیں بھریندا پیا۔ کارگر دا توں ڈبہ جیڑھا نا، کارگر دا نا، کارگر ڈبے دے وچ تساں سٹی آؤ، اساں تے کڈھ گھنسوں۔ ٹھیک۔ اے جے تساں چاہیے تو نا، اینکوں چھان بݨیسوں۔ چھان بݨیسو۔ ہاں۔ کارگر۔ اے جیڑھا خود ختم ہوسی نا، ہوں کوں اساں کارگر بݨیسوں۔ باقی چنڳا جیڑھا داݨا ہے نا، او اساں چھان بݨیسوں۔ اچھا۔ ہاں، کم کرو۔ نہیں، کو دکانا چاہے سو، اے داݨے۔ کر میکوں ݙکھا۔ اے آلے داݨے۔ اے تاں بس ٻیا کیا، ایندا جوس بݨا تے پلاؤ رکھے کوں۔ ہاں سئیں، ݙے ݙیکھاں، پلاؤں نا سئیں۔ ہاں، ہاں، سئیں، ہاں۔ کیکوں پلاؤں؟ چیئرمین کوں پلاؤ، جو وی چیئرمین ہے نا۔ اے سئیں، ایندا اساں جوس بݨا تے رکھے کوں پلاؤں۔ ہاں، رکھے کوں۔ ہاں، ایں کوں پلاؤں؟ تیری محبت کوں پلاؤں سئیں؟ نہ، عادل کوں۔ نہ، نہ، ہی کا مطلب ساکوں پلاؤ چا۔ اچھا، دل ݙکھدے۔ دل ݙکھدے۔ اچھا۔ ہاں۔ کیا سݨاؤ سئیں؟ پرلی پالٹی تیز ہے، تہاݙی تیز ہے، کیویں ہے؟ ہاں؟ پرلی پالٹی تیز ہے، تہاݙی تیز ہے؟ نہ، نہ، پالٹیاں برابر ہن سوتر۔ بالکل برابر چلدے ہن۔ برابر ہن، بالکل۔ اچھا۔ ہاں۔ لا تے صحیح ہے، اڄ ماشاءاللہ ٻہوں جلدی بھر ویسوں ڈبہ، ایویں نا۔ ہاں۔ ایݙے پئے سئیں کارگر ہے جیڑھی کارگر ہے، نہیں ڳالھ لیٹ تھئے ودوں۔ اتھاں جیڑھا مال ہے نا، سارا کھرا ہے۔ ایݙے اوݙے کیویں لئی ودے وے؟ مال کھرا کنے ودوں نا۔ ہاں؟ واقعی۔ کیڑھیاں ݙوہی پالیاں؟ سچ بھائی؟ اے ایݙے ویندے پیو، ایݙے ویندے پیو۔ اے ٻوٹا مرویندن، ٻوٹے مرویندن، پتہ نہیں کی لائن چ۔ لائن دا پتہ کائے نہیں؟ ہاں۔ اچھا۔ کدو آ۔ لائن دا پتہ کائے نہیں۔ کون مرنا کھڑا ہے؟ ہاں؟ مال پہ؟ اے یاما ہی۔ اے لڳے۔ یاما نہ ٻاہر ہے۔ سارے تو آندا پیا، آندا پیا، آندا پیا۔ کیا ہے؟ توں اتے نہیں چڑھیا کھڑا۔ ݙے حال تھا، یکا اتے چڑھا، تیکوں پوڑی ݙیندے پئے۔ استاد کوں ݙے تاں۔ استاد بدل کوں پوڑی ݙتا کر۔ استاد میں آں، اس گیر دے۔ اچھا۔ اے تے مکوا۔ چلو صحیح، ماشاءاللہ۔ یا میں ہیندے تے پوڑی مار، میں ہیندے تے مار۔ اے تھئی۔ ہیندے تے مار، پوڑی لہہ، لہہ، لہہ۔ چلو ثاقب ہیندے تے۔ پوڑی استاد بدل کوں ݙتا کر، اونکوں چھکدی ہے بس۔ اے ݙیکھو، اے پکڑن دی، چل سی، چل، چل۔ ہاں۔ چل، چل، اڳلی تے تھیوو۔ ہاں۔ ہل گھیرا مکاؤ۔ یلا میکوں مارݨ ہے۔ گھیر تے عزت کریندی ہے۔ لولا، میں تیرے پچھوں آں۔ نہ، نہ، کندھی لا پئے۔ ݙیکھ سوتر کتھاں ڳئے کھڑو۔ ہاں یار، اے تاں ٻہوں اتے چڑھ ڳئے تساں۔ ڈر لڳدے۔ پوڑی جامے کوں نہ ݙتا کر نا، توں آپ ماری کر نا۔ ہاں؟ جامے کوں نہ ݙتا کر، پوڑی توں آپ ماری کر نا۔ یار ڳالھ ہے نا، کہیں آدم سکھاؤ۔ اچھا۔ ہاں، استاد نہ سکھاوݨا پوندا۔ اچھا۔ اے سئیں کھوڑی ہے بھئی، سارا چدھار مال جمع ہے۔ میں تھوڑا جیہا ویڈیو بݨاوݨ کیا ڳیا پیا۔ مال سارا کھڑے دا ہے، میں تولݨے۔ کنڈا میرا تہاݙے سامݨے اے ہے، کیونکہ میں سارا ݙینہہ کنڈا کریندا۔ اے میری قمیض لاتھی ہے، اے کھڑے دا مال ہے سارا، اے لیبر ہے۔ او تک لیبر، لیبر۔ اے سئیں چیئرمین ہن۔ اچھا، توں ݙس، میں پہلے چیئرمین جیڑھا نا چھانڈی کرنے بیٹھے مال۔ اے وی استاد چھنڈاور، او وی یار لمب دا پترا۔ کیکوں سݙیندے پیو، کیکوں مندے کڈھی پیو یار؟ ہیں؟ چیئرمین؟ چیئرمین مندے کے غصے چ ہو اڄ؟ چھوار، چھوار کیوں نہیں آندا؟ ہاں سئیں۔ آ ڳئے وے سئیں۔ اے چاہ ݙے، تلویں ہوندی ہے، چاہ ݙے۔ وٹینی ہے، وٹینی ہے۔ توں پی، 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 استاد پیو تے۔ چیئرمین کوں تے پلاؤ۔ چیئرمین کوں۔ چیئرمین رات نہیں دا پیندے۔ سچ سئیں؟ کیا؟ چاہ؟ چاہ، بوتل، لسی۔ اچھا، اچھا۔ چاہ بڑھ ڳئی، ٹائٹ بڑی ہے یا گزارا ہے؟ اوئے ہوئے، کوکے تے۔ گزارا ہے؟ نہ، نہ۔ اے کوپ یکے چا ویندے، پیالیاں چا ویندے، ݙیکھ اجمل دے کم۔ یار، کوپ وچ مزہ نہیں کریندی۔ اے تتی ہوسی تاں منگری۔ چاہ کیویں بݨی پئی نکا؟ صحیح ہے۔ ٹھیک بݨی پئی ہے؟ کون پلیندا پئے؟ یار، اے موت دا کیپسول کوں اک ٹاپے چاوے کھڑا توں۔ او ݙیکھ کتنا سٹ سٹے، داݨے تے ݙیکھ۔ اڄاں تے انہاں رات دوا گھنے تے مویا کھڑے کیا؟ میں سئیں ہݨ تہاکوں۔ اے ترکا چا، ترکا چا، ترکا چا تے ݙے وائی۔ ادو والا نہ ݙے، میرے مال دے نے دے وچوں گھٹ کریساں۔ ہاں۔ میرا حصہ ہے۔ یہ عزت ہر کیا اپنے ہاتھ پہ چاہیے۔ اے تے ہی جوان ساکوں چاہ پلائی ہے۔ کیڑھا؟ ایہو۔ استاد چنداور۔ چلو ماشاءاللہ۔ اے ساݙا میاں علی دا ماݨ ہے۔ عیسیٰ خیلوی دے علاقے۔ ہاں استاد، سچ؟ میانوالی دا ہی؟ عیسیٰ خیلوی دا رشتہ دار ہے۔ اچھا۔ ٹھیک۔ عطاء اللہ عیسیٰ خیلوی۔ ونڈ، ونڈ، حال ونڈ، میں چاہ پی گھناں جی۔ کاکا آیا ودے چکر مارݨ۔ اچھا۔ ہاں۔ مالٹے کھاوݨ۔ مالٹے کھاوݨ تے چکر لاوݨ آیا ودے۔ فائنلی اساں جیویں تہاکوں پوری لیبر the interview کرا گھدے سے، چاہ شاہ پیتے نے، اساں وی پی گھدے سے۔ تے ایویں جیویں کہ ملسوں نویں ویڈیو دے وچ، اپݨا ٻہوں زیادہ خیال رکھیا وے۔ اے ساری جیڑھا نا کہ لیبر ٻیٹھی ہے سہی، مطلب مال ڈھیر سارا جمع تھیا پئے، میں مال کوں کڈھینداں، تولینداں۔ ہاں بھئی، مال وزن کرݨا پوندے، 20 کلو دا ٹاپا بݨاوݨا، جیویں کہ تہاݙے سامݨے پچھوں میں تہاکوں ݙکھاواں۔ تے ایویں ہے سئیں۔ ہاں، ݙسا سئیں، کیا دے؟ ساݙے دو لائک بھیجو، مزدور بندے ہیں۔ پتہ لڳے ساکوں، لائک۔ پتہ لڳے، لائک بݨاؤ۔ لائک کرو۔ لائک کرو۔ سارا ݙینہہ اساں مزدوری کریندے ہیں، ویڈیو وی بݨیندے ہیں۔ سارا ݙینہہ مزدوری کریندے ہیں۔ ہاں۔ لائک بیٹا سارا انہیں لائک کرواؤ۔ ساݙی ساری سنگت ہے پئی، جیویں تہاکوں پتہ ہے چیئرمین صاحب وی ٻیٹھے ہن۔ چیئرمین صاحب، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ طبیعت خراب ہے کیا؟ وݙا چیئرمین اُݙوں ٻیٹھے سئیں۔ ہاں استاد عباس، کیا حال ہے سئیں؟ الحمدللہ۔ طبیعت صحت؟ او فٹ فاٹ۔ فٹ ہے؟ او۔ ہݨ چاہ شاہ پی کے سکون آ ڳیا ہوسی نا؟ او۔ ہاں جی۔ ہاں سئیں۔ سنگت مالٹے کھاوے تے بھیڄوں۔ سنگت سئیں ݙیہدے پیو سو، کمنٹ کریسو، جتھوں جتھوں ٻہہ تے ویڈیو ݙیہدے پئے وے، مالٹے دی ضرورت ہووے، کمنٹ لازمی کریسو۔ ساری سنگت جیڑھے کہ سعودی عرب توں ساݙیاں ویڈیو ݙیہدے پئن، چاچا صفدر وی ہے جلال پوروں، یعنی کہ ہیں ٹائم سعودی عرب وچ ہے۔ نادر بلوچ، گوری صاحب آف دیرے غازی خان توں، صابر وی، سارے یعنی کہ میݙے جیڑھی سنگت ہے سعودی عرب ٻہہ تے کم شم کریندی ہے، ویڈیو ݙیکھن، اے سارے سنگتیں کوں سݙواون۔ ہیں سئیں، اتھاں ٻہوں اوکھے وے، اتھاں کرنسی ٻہوں گھٹ ہے پئی، ہیں ڳالھوں تنگ ہیسے، سارا ݙینہہ اساں مالٹے پٹیندے ہیں، 4 مہینے ساکوں تھی ڳئن کم سے کم۔ چیئرمین، کتنی تھی ڳئن؟ 4 مہینے تھی ڳئن سئیں۔ 4 مہینے ساکوں تھیوݨ والے ہن، ساݙے تے ترس کرو، انہیں واسطے کوئی ویزے میزے کڈھاؤ، بھاویں کھجیں کوں پاݨی لاوݨ والا ہووے، اللہ واسطے ساکوں سݙواؤ ݙی۔ او ڄݨے کھجیاں کپݨ واسطے ساکوں سݙوا گھنو۔ کھجیں کوں پاݨی لاوݨا ہووے، بھاویں اٹھ چراوݨے پوون، اٹھیں دے تے سستے ویزے ملدے نا آہدن، اوہے بھاویں ساکوں بھیج ݙیوو۔ اٹھیں کوں ادا سرمے پویسوں، ہاں۔ چیئرمین ٹائم۔ ہاں، چیئرمین۔ او سعودی والیاں کوں آکھو، جیڑھے اٹھاں کوں سرما نہیں پویندے۔ ہاں۔ او وی اساں پا گھندے ہیں، بلوچ ہیں نا۔ اچھا۔ ساکوں ݙے سݙواؤ۔ ٹھیک ہے۔ ہاں۔ سݙواؤ سئیں، ویڈیو کوں جتنا تھی سڳے ویڈیو کوں شیئر کرو۔ اے اساں پاکستانی جیڑھا نا اتھاں ٻہہ تے سارا ݙینہہ مالٹے کپیندے ہیں، ٻہوں تنگ ہیں۔ ساݙو ویزے پٹھو، کمپنی کنے پٹھو، کمپنی کنے پٹھو، آ ویسن۔ اے جیڑھے سعودی عرب ویڈیو کوں ݙیہدے پئن، اڳی تے شیئر کریندے ویسو، کریندے ویسو، کہیں نہ کہیں دے ہتھیں لڳ ویسی ویڈیو۔ ڈسکرپشن دے وچ میں نمبر تلے ݙے ݙیساں، واٹس ایپ تے رابطہ کرو، ساکوں ݙئیں سݙواؤ، اساں ٻہوں تنگ ہیں۔ ایویں نا سئیں؟ چھوٹے چھوٹے ٻچے ݙیہدے پئے وے، کیویں نا؟ چھوٹے معصوم ٻال ݙٹھے وے، میں تہاݙے سامݨے ویڈیو بݨا تے آیاں۔ اے جیڑھے ٻال کماوݨ دے ݙا دے ہن، ٻہوں اوکھے ہن، ٻہوں تنگ ہن۔ ایویں ولا ملسوں نویں ویڈیو دے وچ، اپݨا ٻہوں زیادہ خیال رکھیسو۔ اللہ حافظ۔